back to our closing session today of By the Pen and What They Write. We have a very special event this afternoon. We're going to have a calligraphy talk presentation by a modern Saudi calligrapher. It is going to be in Arabic. If anybody isn't comfortable with Arabic, we have headsets at the top, but you need to get your headset now. So we're giving you a moment to anybody who didn't get a headset when they came down and would like one to rush up to the top and get one. Let me just say that after this, because there are a few of you still moving around, we will be having a reception outside, and we urge you all to stay. You're all invited to the reception. We will all be here, so if you have questions that you're not going to be able to answer, between the lecture and the reception, there will be a small panel discussion as we had yesterday. So the panelists from today will come up here and you can ask questions to the panel in general, and then you'll have more time afterwards. I'm just dithering and making small talk here because we still have people coming in and getting their headsets and getting settled. I think we can all agree it's been a fantastic 2 days. And I think it's our speakers who really get the credit. And the museum for its wonderful hospitality. I have to say I have never had more helpers helping me, and the tours we've had, those were really good as well. I think we're okay coming in here now. So let me introduce our VCU student, Emily Boss, who's going to introduce our last speaker. Hello. Good afternoon. My name is Emily Buss, and I am honored to have the opportunity to attend this symposium. I'm a senior art history major at VCU, and I have the pleasure of introducing Nasser al-Salem. Nasser has exhibited work around the world, and his work is also in the British Museum and the Los Angeles Museum of Contemporary Art. His art incorporates both semantics and visual form in his mixed media and calligraphic artwork to communicate a deeper meaning. He finds this meaning behind the content through transformation of Quranic verses and phrases in Arabic into conceptual art. He draws attention to detail, bringing words to life as language provides a freedom relative to the constraints of visual representation to indicate the significance and beauty of calligraphy. I am personally excited for his calligraphy presentation, and I hope the audience shares that same excitement. Please join me in welcoming Nasser al-Salem. Assalamu alaikum. أول شيء شكرا لملتقى حمد بن خليفة إنه سمح لي هذه الفرصة إنه أتكلم شوية عن الخط العربي وعن جالس بعمل مع الأعمال الفنية وجالس أفكر في الخط العربي. بدايةً أبغى أحكيكم شوية عن كيف بديت الخط ومن متى بديت الخط. تقريباً كان عمري وقتها 10 سنوات وكنت في المدرسة. كان لي صديق بنفس الصف كان برضو خطه جيد يعني أنا هو يعني نعتبر ذاك الوقت إنه خطنا كان كويس بس دحين لو رجعت أشوفه ما حطالع فيه تاني أبداً. يعني كان فضيحة ما كان خط أصلاً. وفصلنا أنا هو نكتب نختار كلمة لازم نختار كلمة واحدة ونكتبها جنب بعض في البداية كنا نقول لأصحابنا في الصف إنه هذا كلمتي وهذا كلمته بس بعدين عشان نطلع من إنه هذا صاحب هذا وصاحب هذا فما نقول هذا كلمة مين وظلينا كده لين سادس ابتدائي وكان طبعا في الابتدائي كان في حصة كاملة للخط العربي وكان هذه هو التحدي اللي بينه وبينه للخط بعد كده رحت نقلت على مدرسة تانية في المتوسط هو كان راح على مدرسة تانية قريبة من بيته ودخلت على مدرسة تانية عديت أول متوسط وانتماء الخط بدأ يكون أكثر على ثاني متوسط كان مدرس اللغة العربية عندنا كان خطه جميل فسألته إنه فين ممكن أتعلم الخط فقال لي ممكن تتعلم في الحرم فرحت على الحرم هذه جزء من الحلقة حقة الخط كنا نجلس في الدور الثاني قدام باب الكعبة هذه الحلقة حقت الخط العربي وطبعا في ذاك الوقت في حلقات تانية وإلى اليوم إلى دحين هو ده الحلقة أصلا مستمرة وموجودة
في الحرم. وكانت ايام الدراسه كنا نجي كل يوم جمعه بعد صلاه العصر الين العشاء تقريبا، يبدا الدرس بعد صلاه العصر. ومن قبل طبعا كنا نحضر احنا بعد الجمعه على طول عشان نسجل اسامينا عشان تاخذ درسك على طول. وطبعا اول ما رحت هناك وشفت في استاذ يدرس الخط، بالنسبه لي كان ذاك يعني من الايام اللي ما انساها في عمري، انه كان من احلى ايام حياتي، انه اوه والله في مدرس الخط يعني. وكنت متوقع ان الموضوع بسيط يعني، انك تروح تتعلم الخط وشيء موضوع بسيط وما حياخذ منك وقت. وفي ذاك الوقت حتى ما كان في انترنت اصلا، فكان ما في للمصدر الوحيد انه الاقي منه خط والجريده بس. فالجريده فين الاقيه؟ ما الاقيه الا في العزاء لما نشوف العزوات يعني. فيعني فبالنسبه لي انا ما همني ايش الموضوع المكتوب تحت قد ما همني انه والله في خط. وكان حلمي ذاك الوقت انه انا اوصل لذا المستوى اصلا، انه اقدر اكتب زي الشخص اصلا. فرجعت انه مع الاستاذ، وفي البدايه طبعا الاستاذ ما كان ياخذ مننا اي شيء، ما كان انت بس تعال وقلمك معك ودفترك معك، غير كده ما حتدفع ولا شيء. اهم شيء كان عنده شرط الوحيد انك انت تلتزم بالدرس. فوقتها كانوا اهلي يطلعوا شويه على جده ويرجعوا مكه، فبعض الاحيان افوت الدرس، فكان يزعل مني انه يا حتلتزم يا لا تيجي اصلا نهائيا. فوقتها من جد انا قررت انه خلاص التزم بالدرس حقيقي. فكان شيء مره رهيب طبعا، انه كنا في الحرم ومكان كان رائع وهدوء، وطبعا كقصه الخط ومن ذا المكان، وانها قصه الخط مع مكه اصلا، وكيف انت في ذا المكان وبتشوف قدامك الكعبه وفيها طبعا خطوط والتاريخ، وبتشوف الناس قدامك اللي بيصلي واللي بيطوف. فكان مره شيء ممتع ومريح نفسيا انت في هذا المكان وقاعد تتعلم الخط. واستمرت الايام وزادت علاقتنا اكثر مع استاذنا، وصرنا نروح لي بين الايام الاسبوع كنا نروح للبيت وعندهم صحه اكثر، لانه ما كان يكفينا يوم واحد في الاسبوع. ولما كانت تجي الاجازات اللي ما يكون فيها مدرسه، كنا اثنين سبت واثنين ربع بعد صلاه الفجر يكون الدرس في الحرم. وطبعا ما شاء الله ما هو كان ما قصر معانا، طلعنا مع المدينه وكنا خططين المدينه. فبداك الوقت كان هذه كل الاشياء يعني هي احلام، انه انت تشوف خططين، وهو كان المرجع الوحيد لنا في الخط، لانه حتى الكتب ما كان في كتب ذاك الوقت في مكه لها علاقه بالخط. وهو قد اصلا من قبل سافر على تركيا، فقد جاب معاه يعني اشياء مصورها معاه وقصص عنده، فيعني كان هو مركز الطاقه حقتنا الخط. وبعدها يعني استمرت معاه ممكن لذاك الوقت ممكن تقريبا 7-8 سنوات، وبدينا هو كان برضه فنان تشكيلي، فبدأ شوي شوي علمنا كمان كيف نشتغل بالالوان ونجرب ونعمل. الين تقريبا 10 سنوات قررت انه احصل على اجازه الخط العربي. فقعدت وقتها افكر انه ايش النص اللي حختاره انه يصير على اجازتي. يعني هو اجازه الخط دائما عند الخطاطين هي ليها زي تقريبا شبه قالب معين وطريقة معينة في الكتابة. وتكلمت مع الأستاذ إنه لا، إنه بفكر إنه نغير ده شوية، وإنه هو في الأخير عندي نص أنا أكتبه وأستاذي حيجيزني عليه في الأخير. فكنت قاعد أفكر وقتها إنه إيش حختار نص أقدر أستاذي يجيز عليه. فاخترت عمل زمزم. وقتها كنت أفكر بفكرة زمزم أصلا، لأنه هي أصلا هي علاقة بالمكان وقدسية زمزم وما زمزم وتاريخه من قصة ستنا هاجر ومكاتبها عن موية، ولما طلعت موية زمزم وكيف حتى الخصائص الفيزيائية الموية زمزم هي أصلا تختلف عن باقي المياه. فوقتها كنت أفكر إنه إيش ممكن أنا أقدر أعمل بهذا يعني ده النص أصلا بالنسبة لي. فوقتها فكرت انه ليش ما يكون لهذا النص يكون لي معنى اصلا. فكانت هذه يعني بدايه التجارب الاولى، لما كنت شايفين من فوق على اليسار قاعد بس اجرب انه ايش ممكن اقدر اعمل بزمزم. فخشيت انه جلست ابحث فتره عن تاريخ الماء هذا، وعن من كتب عن فكره زمزم وايش ابعادها حتى الفيزيائيه ومن اللي جرب عليها. فقررت انه ممكن يكون هو فكرته فكره الماء لا نهايه اصلا.
فقعدت اجرب المره الاولى كيف يكون شكلها، المره الثانيه قلت ممكن يكون انفينيتي بين انه متلاقين جنب بعض، بس انه حسيت انه برضه لا. بعدين جربت على انه ممكن يكون جهه فوق وتحت، وبعدين قلت لا ممكن لو عكستها وخليت النقطه في النص انه اجمع كل النقاط وهي تكون نص رمزا ممكن يكون للبي، فمن هنا بدأت التجربه. وانه كيف تقدر تقراها ممكن اقدر اجرب ده يبقى معاكم هنا. ايوه انه كيف ابدا من هنا لا وارجع على ميم وارجع اخذ هنا برضه لا وارجع اخذ ميم، فانت حيروح الشكل كله على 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 برمز الانفينيتي. والزخرفه اللي جوا هذه النجمه الثمانيه، النجمه الثمانيه في الفن الاسلامي غالبا كل الرموز او الاشكال الهندسيه هي لها معنى فكري قبل. فالنجمة الثمانية بيقولوا إنه هي لها عشر رحمن والمال النهاية، عشر رحمن إنه في الآية ويحمل عشر بكرة ومائدين ثمانية، فهي لها رمز الثمانية الأعمدة على العشر رحمن. وبعد العمل حسيت شوية إنه حطيت قدامي عقبة شوية، إنه يعني الفكرة هنا حلوة إنه إنك تبدأ تبحث عن، يعني ممكن يكون عندك نص حتختاره تبدأ تبحث عنه أكثر، إنه كيف أنت من دل معنى أو من اللي قريته هو الشكل البصري يطلع منه في الأخير، لأنه الخط أصلاً هو ارتبط بالمعنى، ولو ما كان في معنى يربط بوجود الخط فيعني كان ما اتوقع انه هو يكون موجود اصلا من دحين، يعني كان يكون وقتها اختفى من زمان، لانه صح ان الحاجه للكتابه كانت ضروريه بعد الحضاره الاسلاميه، ولكن هو ارتباطه مع قدسيه النص خلى الخطاطين على مر التاريخ ان هم يعطوا بشكل غير طبيعي، لان هم يحاولوا يوصلوا هذا الخط لقداسة اكثر، وان هو بالنسبه لهم هو عباده، ان هو طول ما هو بيكتب او بيفكر في كتابه او بيحاول يهندس اكثر لهندسه الحروف، فبالنسبه له كان هو مثل العباده. بعدها كنت افكر في عمل ومن يتقي الله يجعل له مخرجا. كان هذا العمل قعدت افكر فيه فتره انه ايش ممكن، يعني هذا النص ممكن كثير من الخطاطين كتبوه، وعدت على مر التاريخ يعني بفترات معينه كتبوه الخطاطين، فقعدت افكر انه كيف ممكن اعمل ده النص لرمزيته اصلا، او من تفسيره او من علاقته معي اصلا، كيف ممكن هو يطلع بشكل. ففكرت قعدت اعمل التجارب ولين وصلت بفكرة المتاهة، وهي فكرة المتاهة انه كيف انت عندك مدخل وعندك مخرج اصلا، فانت اصلا انت موجود اصلا دحين في الدنيا، فانت كيف تبحث عن المخرج اللي تقدر تطلع منه. وفعلا هي دحين هذا التجارب الاولى، وبعدين هذا العمل في الاخير. اول شيء كان هذا العمل الابيض من خشب تقريبا ارتفاعه 1.20 متر وعرضه كان 80، وهو اصلا ملاحظين انه اصلا ما في طريق يدخلك عجول انت اصلا في المكان، وهو فعلا اصلا ما في طريق واحد تقدر تاخذه عشان تقدر تخرج، باقي كل الطرق حتكون مقفله. فممكن دراستي كمان انه خلصت الثانوي، يعني في شيء ما قلت لكم، هو خلصت من الثانوي ودرست العماره، فهذا كان انتاج بعد العماره، فممكن قعدت افكر في انه حتى العماره ممكن هي ليها تاثير في الشيء انه بالتقسيمات يعني الكوفي المربع ميزته انه هو ليه علاقه جدا كثيره بالهندسه، وكيف انه التكوين الهندسي والفراغات، وانك كمهندس انت تفكر اكثر بفكره حتى الفراغات الداخليه والممرات وبالموقع كله كامل عندك، فهنا ممكن هذا ساعدني اكثر انه احلل هذا النص. وبعدها اشتغلت على عمل النيون كان هذا في البدايه السكتش بالكتابه، وبعدين رجعت رسمته على الاوتلاين. وهي فكره هذا العمل في البدايه كانت انه كيف انه احنا دائما نفكر بان الله موجود في كل مكان، وكيف كل واحد هو علاقته مع ربنا بشكل مختلف، لكن انك انت كل مره ترجع تفكر بهذا الشيء وانه هو شيء موجود بعقلك اصلا، فهو وجوده زي شيء واضح بالنسبه لك، لكن هو ما هو شيء يتشاف اصلا، لكن هو انت معاه هو وجود واضح،
فلكن انت لما تسأل عن أسئلة تانية عن وجودك وعن وجود مكانه وفين هو موجود اصلا وفين كعلاقة بينك وبين الارض هذه كلها، فاخترت العمل هذا انه هو يكون فكرة المال المنتهي لارتداده، لانه حتى لما يعني خليني ممكن اوريك ده الفيديو، حتى لما تشوف العمل من هنا هو حتى لما يوصل للسواد فهو اصلا يبقى التكرار فيه اصلا. وحتى فكرة التكرار في الفن الاسلامي اصلا وفي حياتنا اليومية من صلاة ومن عبادة ومن ذكر، فهي دائما اصلا هي موجودة، يعني هي بترفعك من مكان لمكان. بعدها اشتغلت على عمل كل، عمل كل هذا بالنسبة لي يعني قصتي من يوم صغير. من يوم كنت صغير كنت أفكر دائما إنه من جد أنا حجمي في هذا الكون هو قديش أصلا، يعني أنا موجود طيب والكرة الأرضية هذه كلها موجودة طيب، لكن أنا قديش أصلا، يعني أنا بعرف متى سكيلي حجمي للكون كله قديش أصلا. كنا لما كنا ساكنين في مكة كنا ساكنين في الدور الرابع، فكنت دائما أتفرج من الشباك إنه الإنسان والسيارة طيب قريبين من بعض حجمهم، لكن لما أنزل قدامهم أنا في فرق في الحجم أصلاً، وإنه طيب كل ما ارتفعت وكل ما كنت بسافر كان عيني من يوم تطلع الطيارة لين متى يختفي الإنسان أصلاً، فإنه كيف إنه حجم الإنسان هو يعني بخير وصلت قناعة إنه إحنا ما احنا موجودين في ك ك كأحد يعني كات على ارتفاع بالنسبة للكون على ارتفاعات ما تذكر، انه الانسان يختفي اصلا هو شيء مو موجود اصلا، وانه تفكر طيب اذا هذا الانسان اللي هو شيء ما يتشاف اصلا وجالس بيعمل كل اللي جالس بيتعامل دحين في الدنيا وجالس ايش بيسوي، وانه بيطلع بعض البنايات وانه بيكبر المدن والمشاكل قاعد تصير، او انه حتى لو جينا على العكس انه الانسان قدر يوصل بفكره لاشياء ابعد بكثير من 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 حدوده اصلا. فاشتغلت على ودائما كنت ورجعت لهذا الشيء نبحث فيه في الدين انه على دي الفكره انه على كلمه كل، ودائما في القران دائما يجي بعد كلمه كل شيء هو له علاقه بس ربنا ما هو يعني اعلى من الانسان اصلا، فدائما انه بكل شيء عليم ما هو على كل شيء قدير كل من عليها فان، ففي وصف يعني مو للانسان اصلا وما حيقدر الانسان يعمل ده شيء. فقعدت افكر طيب ايش يعني ايش اصغر شيء، ايش اصغر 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 شيء اللي ممكن تبدا منه كلمه كل، اللي هو على يعني لو بناخذها على مستويات طيب ايش اول مستوى انا اقدر ابدا فيه وفين اخر واحد اقدر انتهي منه اصلا. فاشتغلت على دي الكلمه بفكره التكرار، يعني ممكن تشوفوها هنا هي تبدا من كل صغيره الى لما تكبر تكبر تكبر، يعني انا ما اعرف في اي شريحه حكون من دول اصلا، لكن هي او حتوصل وممكن هي لانه طول ما انا عايش لو قعدت اكرر فيها حافضل انه قاعد اكرر فيها ما حتنتهي اصلا لما توصل انه لكل شيء عليم وهو بكل شيء قدير. ويعني فكرتها هنا بهذا الثلث هو تقريبا له علاقه بالمشق لكن بشكل مختلف اصلا، انه المشق دائما هو على مساحه معينه او انه خطاط يختار له النص ويحاول يتمرن عليه، لكن اخذت الفكره انه انا خليني اتمرن او اني ارجع بفكره المشق لكن بتبدا من نقطه وتطلع اكثر على مكان ثاني. وفي هذا العمل بديت افكر فيه انه ما اروح له باتجاه واحد، انه بفكر فيه باكثر من اتجاه. فكان هذا اول مجموعه كل، وبعدها كان العمل هذا الثاني بفكره الخداع البصري، انه انت لما تشوف النص قدامك فبعد شويه ما حتقدر تجمع لانه هياثر على عقلك اصلا، فهي هنا فكره الكل اصلا انك انت ما حتقدر تعرف الانسان نفسه، ما حيقدر يعرف كل شيء موجود في الكون كشخص واحد او يقدر يعرف كل العلم الموجود في هذا في الكون. فبديت اشتغل على هذا النص انه هو وانت تتفرج فيه فهو جالس ياثر على عقلك فما حيقدر تخليك تجمع زي ما انت بتفكر انه فكره كل الاشياء. فاشتغلت على المربع وبعده على المستطيل، هنا يمكن يبان اكثر الخداع البصري. وهذا برضو بالكوفي، ولما نلاحظ التكرار حيوصل للنص لوجود المستطيلات،
المستطيلات حتى هذه هي برضو كلمة كل، لكن لما أنت ترجع تكرر الخط للداخل فحيوصل حيكون يطلع لك الشكل المستطيل، حيكون من بعضه. لكن لو أنت أخذت العمل على ثلاث الأبعاد فأنت حتشوف الكلمة كل برضو. فهي أنك تفكر في أنك أنه كشكل مستطيل يطلع يكون لي هو معنى، فانك تفكر في الخط انك انت توصل معاه لده الشيء، فبالنسبه لي كان شيء مره ممتع. وهذه الفتره اللي كنت افكر فيها فعلا انه كيف النص يكون هو اكثر شيء له علاقه بالمعنى. وفي البدايات كنت احسب، يعني في البدايات لما بديت اعمل كان عمل زمزم وقتها، وبعدين كان عمل حق المتاهه، وبعدين فكل مره احس نفسي انا جالس احط عقبات اكثر، انه طيب اوكي هذه لقيتها اللي حل ومشي، والثاني فكرت فيها فكل مره احس انه الموضوع بيصعب اكثر. فلكن هو كان جدا جدا ممتع لانه ساعدني انه انا اقرا في كل شيء، يعني اي نص ممكن حاب اقراه حيساعدني اقرا اشياء مره كثيره، مو لازم اكون مره متخصص او مره يعني ثقافتي كلها خطيه، بس فساعدني انه يعني انه اقرا اشياء كثيره، وانه ما كنت متوقع في يوم من الايام انه انا اخش اقرا بهذا الشيء اصلا. بعدها فكرت انه اشتغل على العمل بفكره ثلاثه الابعاد، فكان هذا اللي على اليسار على اليمين معمول من الخشب، ولكن هو لما تحط نقطه مويه في مويه فهو يعطيك الترددات حقتها لين ما ينتهي لما يختفي. فكان هو عمل زي الترددات، ونهايته هو يتلاشى العمل مع الجدار كان او مع الخشب. وبعدها اشتغلت عليه كمستويات، فانت تشوفه قدامك هو ك 2D، ولما تروح على جنب حتلاقيه على طول حول معك ثلاث ارباعات. فان هو كانك انت برضه تبحث في الكلمه نفسها، فانت مو يعني انه بس تكتب على one layer. فكان شويه لا، كنت ابغى كمان اخش في اعماق الكلمه عشان اعرف اكثر عن الموضوع. بعدها اشتغلت على عمل نون والقلم ما يسترون. اخذت العمل بفكره انه كان دائما الناس بتقول انه في الاسلام انه الانسان هو مقدر له كل شيء، وانه هو خلاص انه هو لازم يسمع او هو لازم يمشي على كل اقدار كتبت له. ولكن اللي قاعد افكر فيه لا، انه حتى لو كان مقدر له كل شيء فهذا شيء يتغير، ما هو مستمر معه. فرجعت استطع هذا النص بفكره انه نون والقلم ما يسترون هي تبدا بواو ونون وتنتهي بنون واو، فهم عكس بعض. فانت لما كيف انه ترجع تبدا من ذا النص وترجع تقرا، يعني انت ترجع لتبدا نون وقلم ما يسترون وانت انتهيت بواو ونون على طول اصلا. فانه هذه زي حياتك، في شيء حينكتب وفي شيء حيروح وفي شيء حيتعدل وفي شيء حيتغير معه، في شيء حينكتب لك جديد. فهي زي كذا كل الحياه، يعني قاعد افكر بطريقه انه كيف ممكن هي الحياه اصلا هي تتغير معاه. واشتغلت بعدها على هذا العمل. هذا العمل في الخط العربي فكرة المقياس أو النقطة أو ميزان الخط هي واحدة من أساسيات الخط العربي أصلا، وإنه كيف وكان الخطاط بن مقلة هو أول من وضع أساسيات هذا الشيء، ووضع كان بالنقطة ووزنها برضو بالدائرة، فكيف كانت كل حروف تكون داخل دائرة. ومن بعد نظرية بن مقلة في الخط فصارت كل الخطوط يطبق عليها دي الفكرة، انه هو يتوزن بالنقطة والنقطة تتوزن طبعا بحجم القلم اللي هتكتب فيه. فاخترت النص ان كل شيء خلقناه بقدر، ووزنت العمل كله كامل بالخط وحطيت تشكيل والغيت النص. فانه هو كان بالنسبة لي انه انت لما تكون في هذه الدنيا وشايف كل الطبيعة وكل الكون بموزون ومقداره موجود وهندسته هو موجودة، لكن ما حتشوف انه يعني ما حيجي ربنا يقول لك ترى انا موجود في الاخير، لكن في اثباتات ثانيه او في معالم ثانيه تثبت انه هذا الشيء ما جاء صدفه في الاخير، يعني هو جاء يعني هندسه هذه في الاخير اكيد في كان وراها خالق او كان وراها وجود لهذا الشيء. وفكرة النقطة أصلاً حتى في العمارة هي بنفس فكرة المقياس المعماري أصلاً، فهنا يعني الارتباط من ناحية الطبيعة بفكرة الوزن ومن ناحية النقطة من فكرة العمارة.
وبعدها اشتغلت على هذا العمل. خلي نروح هذا. هذا العمل اللي مش عارف يروح عليه. طب آسف. أوكي، هذا العمل، هذه كل الآيات اللي تتكلم عن فكرة الدوران من الذرة إلى الإنسان، إلى الأرض، إلى الشمس، إلى القمر، إلى الشمس، إلى المجرة اللي إحنا فيها، إلى كل المجرات الثانية، وكيف علاقة الإنسان بفكرة هذه الموجودات كلها، وإنه الإنسان أصلاً فيه تقريباً 70% هو منه في جسمه في مياه، وإذا كان البحر بكبره هو يتأثر بهذه الحركة كلها، فأكيد إحنا حنتأثر، أو في طبيعة الإنسان هو أكيد حيتأثر بكل هذه بكل فكرة الدوران هذه اللي هي تمشي باتجاه واحد أصلاً. وبفكرة الطواف إنه أنت يعني أنت بتتخيل أنت وجودك أنت بجالس بتدور مع كل الكون هذا بيمشي باتجاه واحد، فأكيد تأثيرك على أو هو بيأثر عليك بطريقة ما يعني. وكان في العرض الرئيسي كان في النقطة هذه في النص كان في زخرفة، وهي أصلاً لها علاقة بكل الآيات الموجودة. وبعدين بعد ما طلعت فيكم لين الفضاء هرجع فيكم للأرض. هذا العمل كان في حديث الرسول صلى الله عليه وسلم عليه بيقول إنه في آخر الزمان حيكون في تنافس في التطاول في البنيان. ففي هذا العمل أول ما هو ما تخش على المكان هتلاقي كلها أشكال من الخرسانة تمثل جزء من منظر للمدينة، لو تشوف أي مدينة من بعيد فهتشوف فيها البنايات الطالعة. لكن من يوم وهذه تحت في كانت الدراسة حقتي لدى العمل، ولكن من يوم أنت هتقرب على العمل فأنت هتشوفه من فوق، هو فهو مكتوب فيه الطاولونة في البنيان. وهنا بس حطيت إنه عشان كيف يتكرر العمل. وفهذا هنا استخدمت الواو بمرتين، مرة الأولى إنه يتطاولون، ومرة ثانية رجعت في إنه يتطاول وفي الواو، ورجعت مرة ثانية استخدمت نفس الواو مرة ثانية، وهو كان أعلى كتلة عندي أصلاً في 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 المجسم. وهنا بين كيف إنه كيف ممكن يتقرأ العمل، لأنه ممكن كان صعب شوية إنه يتقفع، ووضحت إنه كل جزء من النص فين موجود. وبعدها أو الآن جالس أشتغل على البحث اللي هو علاقة الخط بالعمارة، وبديت من فكرة طبعاً الخط هو ارتبط بالعمارة تقريباً من عهد الثالث الهجري تقريباً السادس ميلادي في عهد خليفة عثمان بن عفان، لما نطوروا مسجد المدينة فقرروا يحطوا نضيفوا الخط العربي في العمارة. وعلى حسب التاريخ بيقول إنه كانت صورة الشمس أو الضحى هي اللي انكتبت، وبعدها اللي كان أوضح أكثر في عهد عبد الملك بن مروان في قبة الصخرة، وكانوا حطوا آية الإسراء والمعراج، وحطوا آياتها للكتاب. فهي الفكرة كيف إنه حتى كيف إنه تكون العمارة هي رسالة بوجودها في هذا المكان. قصة الإسراء والمعراج للرسول صلى الله عليه وسلم، وبعدين حطوا الآيات هناك، فهي فيها رسالة أكثر. وبدأت بفكرة يعني أنا إلى الآن في بدايتي في البحث هذا لسه، يعني قلت هنا بس بعطيكم نبدا عنه بسيطة لأنه لسه نهاية ما خلص من بحثنا من دحين. فبدأت في النقطة هنا بالخط الكوفي، والنقطة في الخط في أنواع الخطوط الأخرى، والسكيل المعماري والمقياس المعماري، فكيف إن هم كلهم يشتركوا بواحد ليهم وحدة قياس أصلاً. يعني الخط الوحدة القياس حقته النقطة، والعمارة الوحدة القياس حقتها المتر أو السنتي أو الحجم. وبعدين بديت أحلل فكرة الفراغات أو الشبكة الهندسية في العمارة الإسلامية. كان أغلب التصاميم كانت تكون على شبكة معمارية أو شبكة رسم. ولو رجعنا طبقنا هذه شبكة الرسم المعمارية على الخط الكوفي بالذات، إن هو أكثر خط ارتبط بالعمارة، حلاقي نفس التقسيمات. ولما نرجع لفكرة الفراغ الداخلي أو إنه وجود شيء في
في نص المبنى او في نص الشكل، فهو ارتباطه هنا بالخط الكوفي نفس الشيء، وحتى ارتباطه بالخطوط الثانيه لما نشوفها بكثير حتى من المساجد لما يكون يحطوا كلمه الله مثلا في النص وباقي كل الايه بتكون حول الدائره. وبعدها ومن ضمن هذه قاعد افكر حتى بفكره الفراغ الداخلي وكيف انه وجود يعني حتى في البيوت الاسلاميه القديمه وجود الفراغ الداخلي في المبنى يعني كجزء من التصميم وله وظيفه طبعا انه هو يغير الهواء الداخل والطالع وانه كفكره تهويه اصلا. فكيف ارتباط الشكل البصري بين او ارتباط البصري والهندسي بين الخط وبين الوظيفه المعماريه. وفي الاخير قاعد افكر بفكره الوظيفه انه النص الخط العربي هو ليه وظيفته اللي هي من الرساله، وفي العماره المبنى كوجود برضه له وظيفه. وكان اللي ساعدني اكثر انه اهتم بهذا الشيء اشتغلت على هذا العمل، كتبت هنا صنع الله الذي اتقن كل شيء، واخذت العمل هذا انه ليه علاقه كيف انه انت بتشوف الخرائط الكونيه في الاخير. فكيف انه هنا اشتغلت على هذا النص وحللت الخط بتحليل معماري كامل بزواياه ومقاساته. فكيف انه انت هذا جزء، هذا واحد كان سبعة قطع، فكان هذا واحد من الاجزاء. فكيف انه انت تقدر تطالع للخط العربي من جهة معمارية، وكيف ان الخط انه هو يقدر يفتح لك ابواب ثانية تقدر تشوف منها الفكرة اللي انت تبغى توصل لها. وشكرا.